هذا اللي هم ما أتكلم تزارو كم تيجي خير هذا زاري بفهم ايه ده ويا تايني تروحي أنا يا وي أنا من زود الرأس عم اسمع هذا يتوعي حاولي وغمزم هم أنت نزول سوي قنا هاي فوت الدنتين عارف قولي كم اللي قدرنا في كينغو من أوريدوا بعلو كينغو من أوريدوا با قري كينغو تكون كم تقري الصفا سمعت كروتا قد فندا زي لو سبع حس كنا نوعاتي خسن تاع خير رانكي تراي قدر ورزاي قدر واه لا انت لما شركات نظرك ما سمعن السمعون ما حدا غزي انت هادي مسيلكي السخسي نهقدف تدق في يوم دغي روتا انا تحساس عمر مسنات وقصت اذا باسل انداركم ستحساسوا بس انت حساسه مسو كويو بغامي هقدف مع الغلط بدنا نحن على نعلل لنا بوليتيكا قال كنا نعلل لنا مشرو وننو بعل ندي مزبوط زلو مو انا بلكو انا ابستحت يومكم يلوم انا هقدف قليل ساي تزاركم ما دي اول حد تزاركم يبل راح حدا تبدا يصنعحن نو انا تحزر لي قام اللي صلنا وا انت عندي طيعك لهم جيت قالتني انا قرطه ممكن يرايك على مش عارف من اللي رايك انت ورا خالقني انا نسبت جيت وانا بقى انا ود قريه صعدا 4 عامات مولو ما حدا 4 سنوات ما بعد سخون ديكم دا تقدعنا كينغو سمع عنده وويزر بات اكون اوروبا ورحا مش ودينا يسقر دلسك حجي نفاس نقر مويتنا بزعدي انت وانا خاطب بقرن انت بانا قر بك هريك ما يهرم نفاس ناي عندنا بقى زناي قوع نفاس مش الله من عندنا روتا سمع ما ويو كيف الموتيو اتفهموا يا كيف نتعامل حجي بلوا كاو لا خيا حافظ تتوكل لا لهم شر انا لو اقريك على سبر تاخذه السي لاقت اساتوكي بوتي قلعت بكي كاو مጨረشو وكيفن فراي تكون يقول قدي دفرر كليه قد شكم يلو زم تخاتلتي نعقبلوهم فرر يلوم شي ملاكي حنت مسيله نعايدة من بإن عاخدة ما مقلي خن وعكي إلى مليسا كومنت صحف مسبلت تايدي على تا مقلن جوادي حزني مقل زنبعيا ويزجو واي لا عايزة أنا قرأتي تذكري أحمشتا فيديو نقصتي على إفراك شن خابس على قليلة تداركوا فيديو بس هذا فيديو ساس أنا سامن تبعشنا يلا أنا سأعرف شنو إفرو نو قليلة تقوط بلا كوائزي كومنات تتحسس وحبيبتي ليا أنا كون عاخي كون مريكات ناتي من رجعي نجرا كيليا فهم بهم استايسنا يلا مستوى كاوس مسكيفن مسرافاس دمي قطوي لني عندك نقرك تمالي مسني عندك نقرك رتا مستمالي مسني بعد دورة سنيرنا لومي طلبنا يوم محجده مخطط او كلهم مالتي دقفته اي والله واو ما هسه غير حفنا ودي حفلي عم نفتح لا يتصدقينا درمينا ولا قرع تبلنا يا ما يجرنا ورارينا يا من قبل ورسي محماي تدقفي غالي ورسي محماي تدقفي سؤال سوي بوليتيكا هذه على لا هو قرب كبدي لاتن نابتي عراتنا صقع ندابل كامبر ابقال تتعطس مدقفكوا كمالته حميد رفتي أنا اللواي حميد كو خللي بالله هاجري بالله ويلي لا ويلي بالله وشتي بالله ما حد تدقفني ما يلا بينكم ها كو عمدا ممر جمير ام نايرو تاعت ودا وارثه يقدر في لازم كنت حجي تقام من انا سلازخانه اوريد يلا نعم
أوردي إيميل يرجع على هاي قبل نحميت زعن قفا حايل بمولا وخسارة بكخوني كان قرمت خندرتاويتي مالتي إذا سجدي أنا عكس حفرة نخلا مالتي انجراي بش بقى هافتي ما زحدر ننجراي زجبر اللي تحمين نلبستي ميت جبرت خانزي لو قيت حسابنا كنقركم خورات تملكتنا سلام دجو كروي خورات تملكتنا روتانا قرايا مالتيو أنحنا أبزي تحمت لنا روتا بسرقي تحمه بحشيتي تحمه ببروفايل تحمه سلكو قطر خان دحر فريد أطب بروفايل سقولوني وي لجنرال مقبي هندي بايسات للعيا وليو نقول يتفلط يوم ندخ نقستي مشان قنبارنا ياتم خي دخني يرخي سقال نوريو بروفايل مقبي أوك عقبي بلع الخوينة مقبيتاتو لنا سومون ولا سقيلو واقيتاتشو قاومة جرشو ومعاد سو تقايمو وتايس للخونتيرو وتاما نقبر حقازتنا يا دي أسفارا كاو سعود عرو اللي مسأت دي أسفارا يا تويلو تاو وجرشو لنا كاب أوزينا حاولت خيدا حنباشات قرستلا طبق إلى رقم هذا فيديو طبق لالت تاخوين خاوري دخي بروفايل لها الطنيرة لقيتاتشو كويو كلهم موزلين لكم لردها قال أنا لا معريت ما سمع خيا يكبا قولي لعل عاتزم هزوز يمدونا قريم لا الغصي يكبا تخوينا مخلي سقلوا ويندعي وي تكادوالي وي قال أنا لا معري قولي لعل يكبا هذا حمين المسفر خصافيك تحمين يا اخوان سمعي أنا بناية بروباغندا هم تنوري زي كي ترسى يرتا أنا لقيتها ما نورك غرازو لغوزو تخرج دحر سمعت توري وات بروباغندا جيت اللي ماتين عين سلسته معلتي يا حق غد صباح كراخو كخلو كل جانا مالتيو قصقي هندي صدري يخون اذنخي هندي سنتيمتر يخون لكي بمترو كسدلي اري قطري دحر فقادنيا تقول موزي قصصي كحمسيه او اذنزي كحدريه همت حميتي على إذنها توعلن زغلا صفحات إذن حيزة على إذنها كدكسية على إذنها كسرحية ندحر اللي بالخوينو صبو هو ما تحميتي كإذن على إذن كوين الحضور على أبل عراتي يخافلو من نديو جزاكرا يولي جزاكرا يخفلنا إذن على إذن ويل حدر لا ما لا يعبر كنت كارفون اللي ما ترقمني وإذن حيز ليتهرس يجوني باي جنس أي فتح مسكينة أي فتح لا بلا أحد السلك معلان ذكيس أي فتح أمزم لا يلوم ودات يكونن إذا سرب عندها لبهالون عيت أيوم رتا عنده كمية جيرية حاول خديو دقافة واحد واي دقاف هو حتى ما دقاف لي مثل تخويني لغمص مصلولة نتصعرف له لا تعرفني روتاي 100 قورة بليو بلوك قوري لا ما حزيدني هو حتى يتعرفوني يمكن يفترضنا هو حتى ما يتعرفوني كده يتعرف كيف خدت عارفي عيدلني لا هو حتى يدلني نحن قبالي عصفة تقولني عيدلني واو سمعي روتا كتنقق كذياتهم أي تعرف خون تعرف خان نبي عنده ويلي تعرف علي كاريك كان لي تعرفني قلت يوم سلازلت لما تعرفني كعب علي ميت كجارة نقرأ كده روتا ناي أخي ناخ قصي تريد تلو قص خن هندي مترو أفخن هندي مترو 7 كاري ديوم كشطوا حسب هذا يكون في أبابا سلام نزهات كده قددن كم حزبي كم كابس صرفه تعرض الله من ها لمدي اساسي حزبي كم حزب انت صرفه تعرض من الله هذا يصرفك انا دحين دنيا روتا قدني انا روتا قدن خلاص كده دنيا هبي ضربني انا روتا قدن 100 اي تكبري طبعا قرايا انت كسدرت فيديو إذا أبايل بالمامي تقول اسكي اسمع بوليتيكا غورايا بوليتيكا تزاربيع حزب خصو خمزي هم دا تزاربيع كم
حوحات أنتم حوحات اللي قفت حوحات أنت تعرف كل عاد خمسة تعرف اليوم شو لا تحسبوا يصير يا روتا تبي دار تقول لك لو بتخسر في لك حوحات تتنفل ثلاثة ولا توركم لكم هذا هزبك هزب عدوى لا تتعرف على اللي أنا بدي خمس ألفي وجل عدوى لا تتعرف هذه أسد ما بتفي وجل عدوى ما نسمو هزب عدوى دو وجل عدوى أو وجل عدوى اسمه وجل عدوى اللي تعرف أي بحال عدل إلك أي بحال روتا زونا يتقاقي لا وجل عدوى مزحت يوم عدوى سلسلهم حالتي وجل عدوى سمعني حجونا يتقاقي ورايا حجونا يتقاقي سخط دقمي الأخي ورايا دم بلا كفر لخو أنا تايلون عدوى يصرفون محدثين الساخر إلى قجل حنسة تلاد عندك زي ما رتا من أوردوا قريب حسابهم من فضلك أي توردوا أي مع الصغار لا توردوا عنده هابيو تيسكي مسيلكم كيف محازن وي موطيو أختي كان لقاد شفت استهاب اللي زودي زخون عن فاجن بعد يزارون لهم يدون كأس كأو تيج كيولو تيج لخون كيف بن ده هذا البان خش أنت تايدا سلام لها أبدا تايدا تحمد أني خاد قوان ستيتي بكل بلاك وتيت بحال لها ما أسكر غير حمو حالي في فدت هلو أنت يا خا خاد أنت كيفني جو يتفضل إنكم تعرفاني تا جوك ديو كيفان وتحطني كمل لغي نقورا يا بتقرني أدوار الله يتفضلني يا تاجو ولا عيني يتفضلني يا شو أنت نامي تكيفن واي تايدي لا تمني مسير كذا بقدمه سنة أول عمرك نجرك دحار لاقوي خضري كار سبري خد اللغز وكيفن يوخيار للحفتقي منيا سالة لاقوي خد اللغو أو تحت فاراي تخوني ولوك فرريان بالله أي تبخيا نركب بلاية وهي خطف اللي خاطس العمل بكا كاو تايدي لوا روتي محرني محرقة همز الولود يقطمي ليستو تصين تنز زقنا أخذلوا خستو بليلوا أنا تايدي لسخفة وحصرنا كندا دخلت بيني خاطي دا ليستو تصين تنزل لها تايدي لغاين صير كازيتي العازي تبرا قدا قال بتعني حزينة بتعني كيفني هم يقدري ويتشكن وين قد حدي هذا حلنا لك أدخل عسوي تتوقع مسقولة أدخل أن تحت بكنا عام حشا تتبكي وهاي كان الله خلصي فلو أنا كاتقول رز الله سنعهم تبني نواي فدي تخاف يا أخي أنا كم سنة أنا بيزنس قمت تقوم لنا زلهم تقواصع معتيا مالو ما رأي أدخل البقى قلنا بحق قلت فوتو هذه هات فوتو اتفاقكم من تحت لكم دي أي فتح فضاء طيب فقرة تسعوتنا لكم ديهم وضحت لي ترى عندها جرمن مسيرة من كاينورة رخيبية مونتاي رخيبية سلام ليش يصير موقع خلاص قال ما لقى جوكم مارتا اللي خدو فين هذا يا من دي أريدوا لا يرى يتصرف برأيه تحت ترى ما نقدر تجرب كان في التجارب تري هذا اللي قال عين صحي زل أنا زي قول قوة أثر لي نقصته هذا يبي رتا أنت عايز قولنا كمل لك مارتا برازري سلام دي دخل يا أخي أوي فور مش كانوا تكوزا ميلاد الإيه هادينه بأسي كيف زمان أشكال فيها خير تسمع إذا قدر يحصل يتأخذ هو $500 يسرر ليش نعدها جت 500 يسدد هاي قرمك ما بقدر أكل 100 سري ده قال له تبعي له أو أنا نايفة سجل نزيد بالله إيوه 500 إيوه جرمن رقم تاس كل 100 خالي يجنب أمر لا لا خد بالك رايحة حجك من ورايا من كده فوتو عندها نمن فتوى وأنا سابا ما هذا عندي فتوى سلام يكون سبت حدا عين اعتذرني تزاربني تمام مالت ما يبس ما حدا يا
سمع عنده نايم بيست قالوا اللي تبغى تحجون برا يتعفنا نحن كور حجيرنا خلينا نكتاتلكم حبيبي ما هذا يا سمع عندك واي ما حازا يا بلا ما حازا خي كونت النساس اساس تفكرك يا خلاص قوي انا شايف فكره عندي قال ما هذا يا ما حزو فريند تفضل بيست فون لا سحود شيرك بلا لا حموني تنحي ابكر مئات دق ماريخه شيرك بلا لا حجي دغما اوكي كتصوع الكابل هاديمو نابي هاديمو አታስሁን ቃል የተገርፋሽ خلاص نعبا خوف درجة ليها هذا ميك وضحت لنا عن قلب بيجاري نعم بقى شيرين بدل نعت تسات نعم وضحت بقى انا وحط الصورة دي كاي بسالي صورة عمل لي موتاي بهالي كنقرأ كنيدا حزسي اسقاطن اللي بقى فرر اللي خلنا نبي نو بقى ما حز عياتي لك نسي شل اللي تزاري طيب تفكر هذه كيف انا عرفت زي افرر لي زي مرتا عارف بس خلي بقى فرر اللي خكوا مع كيف انا يدري كونكشن يوم دوام ورايا ما فرار يكونن ما حزا عند بدلنا بحجتهم يلنا تسمعنا تقوريط تبت ما تقول ريا ترديخني هاي من كتنا حامو احنا حطنا نحلو مبركو يردان طيب استري راسنا خاص بالي عاوز ستارك نغرك عاوز تيك توك حاني لا تخرج وطلع افنጫ تركياتا تنقص قداي كنبلا ارن طقت كدلو انا يدلو كل عند حاني فكر عيف قريم حجو على تايلاند همزو خدان حق سكرين شوت غير خص همزي على ولا تطلب الليل خلاص سمسري تفلطنا لا صرتتم همزي اخذ وصدني لا سكرين شوت غير سديدات لي لمو تايلاند كو تابلي تعالى انت حدقك كان بلا انا صراحه اطلع ورايح وروح صراحه كين جاي معرف الشيء يلا مرتي Hey, have a good day, yeah? Thank you. Bye. سمع عنده نزعلن بوش عن تيادا زنزو سودو دا خميس بلي امنا نعناس ديرو بنان تقول لي تايلاند نقل ندزاورو سبات ابي مزركبو غوريا عيدا زغر لدول لي مارت عيني مالتي تግራይ كمصد تزاورني يولني انا ጎማ ماكينه دي فلتي اكندن تايلاند تزاور بالغمش بس كويل غيرك بقى تግራይ كمص حاسبه غورايا عيني تزاورني دي خنرايا تزاورني دي تግራይ يولني انا سي اغري ጎማ ገጢ መዲ ልخدلخو تاي مسلي للرايم لخبا هذه ما اقدر اعدل اسمعيني هذه ما اقدر اعدل اسمعيني واو مጨረሻ ይስታይል ኮንዳ አልኩና ፍቆን ለመጨረሻ መታሐሚት ብራዚዮ አትማይ ብራዚዮ መታሐሚትና ኮይል አና ለመታሐሚና واي قداغنينا هون هجوخي عيني معري واي تايلاند زي نات ابز انا زلخو مصي فجف دبلك فتره الخونه واي تايلاند كو نورمال كو كابز عد سيستري نورمال فيزا تعمل كو نورمال بزعد فيزا كمان يحطون كو افتعد وش مسعت اخي ابا ايربورت كو فيزا زوابكي فضل ما نفسه كو يتسافروا خد لخابز عب كابيتا قليل كو تايلاند مخال اي ناي فيزا قال لك يكون نحجي نعباس يستري ما عرفت ناي فيزا اما 150 قرش ندار تخون بيورو دي دولار وريفر ግን ኣብኡ ኬድካሲ ትተኣቱ ሆቴል እትትዘናግዑ ትስፐንድ ትገብሮ እሱ ትዘገድስኮ እምበር ናይ ቪዛን ኣየር ትኬት እንዳ ኖርማል እንዲ ኣይኮነም ይገረያዑ ሎሚ ኮይነ ዝረአይ ዓለም ቡሻዕ ታብታብ ጎርሌ ማል ሓዲጋቶ ሃብታም ትፃተላምሽ ዋተለ መፅያኩ ኣብ ልዕለና እኳ ትስቀል ስጉወን ኣነ ግን ክኸይድ ተኾይነ በቃ ቫኬሽን ክኸይድ ተኾይነ ሲስተረይ ወይ ዱባይ ወይ ፓሪስ ካብ ውጭ ግን ነው يا تاني هافتا موت بوسخ باريسن دبي نا تودع ግሪክ عاد سؤال ግሪክ مو غرامي اذا تايلاند قالت تركش مركش ام زخدوه
مصيلة تايلاند عاد ترى عم تقول باري زومبيات لزيان بس وعد ترى لو اي ودغاش عاد عم بار عاد ويدو ها ودغاش انا عاد يبا بقى تخوي لما وي باريس وي دبي وي تركي كازي تستين حدي يا غريكا هم انا كثر كله روتا معايا خلو اني زي دبي تخدي بالي تخدي تاخذ غد ساعه تتملسكم على خير 4 متر واحد اترى يا دو قلت لي رفاري كيري واي تاريخنا لنرئي هيدي متصنعي تتقبي انا داي جني اقول لكم مسلك نوم معراي اي انا فقالي عند راسك ناكرمتي نقول بقدم ايسي مسحبين اني ناروتا فوتوس او زي 24 او زي ريبوست غيروا كاوس لا معزفت عادي ناس عدل هاللي تفوت على هوني بروغادا كاوس بقى يصبيك يا سلخو تسفاكي كورس كل الدرف غيرسي فوستي لو كاوس تايدي لا او كومنت كتصحفي لاني رس حزينني مسكيناي باي اي تازيب اي باي بس عمي سعيد رجعت لا لا خليني هذا سعيد اسجر ها لا خلي لك سنا سعيد اسجر لخي وجندا مي فوتو ابيت خمو كل خبير داس وري عيني الي مصني داس له ورا بروفيشنال حمايتكو انا كو بتري بالنحي زقل ملا وجزاي وايكم الحسان ملت بكون صرح لكم وي عاد عارف فرج ساعات انا حيلي ولد في مود فرج يدلني I don't know بقى انا ولا خزانه قعنا زغنا عدى يخيد واي بقى بتعمل صلاة روتا متحميتيا وزقيا انا محماي بزحف مش تزفن محماي انا والله ما عندي سمعتكم يمكن ولا ما عرفت تيك توك ده عندي خلك يمكن انا كيف يديا عرب رقمات مو مستا معريت عمي بين بقى وتخابل عكاي تستري نافت زبالكو خدوي الكرت مالي لا ما عندي باي تايجيركي اوكي أفضل إذا طولت الناس قلت صح مني في تحرير ما رفع قوة قلت بقى غير لنا انت عينت في التراجر انا هذا الحين شو رايك له انا عيله سرعه قال انا الا زعما يقول لك نكون وجه نكون بكثرهم وا بالريا لو ما انت فسيل لا زلو انا كنت بالريا حيت قلنا هذا هو الأطلع مس عرب الساحات عندنا نكمرمر اللو سخالة مرمر لا من ديروا ولا خطأ عيه سايم مو قبري لمخي مش عملت كتكي طلعت عليك كثير إيطاليا عتيبة ما عملت زي بحري مرتا كم ناس سعودي كوش دي ساعات في بحري قرن كان انا حسي بحر اخر اخلق فوبيا لان تفلطي نفرح
ኮን ጓደኝነት ምንጭ አንተ ደግሞ ማራም ምን ባልጠፋ ወጣት አይደል እንዴ ጓደኞች አራነፉም እኔ እዛም ኢትዮጵያ እያለሁ ጀለሶችን እንዲለለቅሶ ለምናምን ነው እንጂ ማገኛችሁ ከኔ የሚበልጠኝ ሰው ጋር ነው ጓደኛ ማለት ማራም የማለት መሰለች የዳግማዊ ፀሐይ እኮ ናት። እስኪ አይታይ ስክሪንሾት ታረጊ ምን አስደረገኝ እንዴ? ኦኬ ነው። አይ ዳግማዊ ፀሐይ እህት ናት። ማርያም ውበቱ ሾጋለው ጋር ነው የምትለው ዳግማዊ ፀሐይ ማለት የቤቢ ሚስት ቤቢ አሁን ይፋታው የሰውነች ማርያም ዳግማዊ ፀሐይ ገሊላ ፀሐይ ኦኬ ቆንጆ ልጅ ኦኬ ገርማኝ ቆንጆ ናት። አንበሳው ሞተ ወንድማም እኮ ቆንጆ ነው በኃይል እንጂ ደጋ ጌታ እንደዚህ ይሄ ጸረ ትግራይ ጀግና ትራውሬ እኮ ማለት ነው እኮ ይሄ አየር ላይ ነው የተበላው እኮ ይሄ እጅ ደግሞ መጠየቅ እኮ ነው የሚበላኝ ቃሊቲ ታስሮ እኮ ጠይቀናል እኮ ድነጩ ባለቀ ሰዓት እኮ የመጀመሪያው የፒኤልኤፍ ኮማንዶ እኮ ነው የኢትዮጵያ ደግሞ ራሽ ሌላ እዛ እስር ቤት በመርዝ የገደለው እኮ ይሄንን እኮ ኦኬ እኮ ነው ሬዲዮ አቋረጠ ኢትዮጵያ ሆኖ ሬዲዮ ተቋረጠ ብሎ የከሰሰው ይሄንን ነው እኮ ሳይወድ እኮ ነው ብታዩ ያምሻል ወደ ለጮማት እኮ ብሩንዲ ኡጋንዳ አዲስ አበባ ልዩ ኃይል እሱ ነበር እኮ አዛዥ ኮማንዶ እኮ የመጀመሪያው ኮማንዶ እኮ ነው ይሄ ፒኤልኤፍ ወበሶ ነበር የኔ ምስል ቆይ በትግራይ ጦር ለምን ትግራይ አልገባም ያኔ እሱ ያኔ ሰሜን ቆረጠ የተባለው ሰው ሰሜን እንትን ያቋረጠው እሱ እኮ ሰሜን ቆረጠ ለምን ወደ ትግራይ አልተቀላቀለም እንዴ እዚህ ሆኖ ነው እሱ በሲስተም የሰራውና ያው አለ እንግዲህ ሰውዬው ሲያስረው እስር ቤት ውስጥ እኮ እነዚህ ወጣቶቹ ማን ነው እንዲሳፌክስ ሲሉ ዱርዮቹ ምናምን 4 ሰው 5 ሰው ምናምን ፌንት ያበላል። ከዛ 2 የጨለማ ክፍል ውስጥ ከተቱት እዛም 3 4 ሰው ፌንት እያበላ ሲሳፈጡት ድግም ነው የሚያደርጋቸው። የሌለ እኮ ነው ሰውነቱ እኮ ኮሪያ ቻይና ምናምን እኮ የተማረው ሰላም ለማስከበር ቡሩንዲ፣ ኡጋንዳ፣ አልሸባብ እኮ የዚህ ስም ከተነሳ እኮ ዝር አይሉም። በመርዝ ነው የሞተው። ያኔ አይመችም ነበር ሲቹዌሽኑ ዋስቱ እሱ ስራ ላይ ነበር እኮ በኢትዮጵያ መንግስት። እድሜው እኮ ገና እኮ በ52 ዓመት እኮ ነው የሞተው። አይገርም? ያው ለኢትዮጵያ የሆነ እንትን አለ መሳሪያ እንዳይዘጋቢ ነው እንጂ እባክሽ ይዘጋብን አንድ ላይ ቲክቶክ ላይ ባንገባ ይሻላል። እያትችን ቶሎ ብለሽ እያትና ዘጋታለሁ። ቶሎ ብለሽ እያት ቶሎ ብለሽ የፈጠነ የፈጠነ ድነጮ ጀግና በአልዋ እዚህ አውራ ሰብአይ ያየሽ ሁሉም ሰው በቃ ድነጮ ሲባል ሁሉም ሰው በቃ እንትን ይላል። እዚህ ጋር ደግሞ የተመካከረ አየሽ ያው ተገላላይ ገብረ መድህን ነው ትክክለኛ ስሙ ፍቃደ ወድነጮ ይሄ ጊዜያሹ እት መሰለሽ እኮ ጫሌ እኮ ነው ሶማሌ እንትን አሸባብን አባረው ምናምን እየመከራቸው ይሄ ደግሞ ጀነራል መዲድ ነው። ጀነራል መዲድ ነው አይሽ ኦፕሬተር ነኝ ኦፕሬተር ዛሬማ ጀነራሎችን ላሳይሽ እንዴ ሻወር ላስወስድሽ። ይሄን ጀነራል የሚያውቀው ሰው ካለ ይሄን ጀነራል
ይሄን ጀነራል የሚያቆሰው ካለ ነው ዶላር ሸልመዋል። እግዚአብሔር ትግራይን በስርዓት ታቆታላችሁ። ዳዋ ታቋለኝ አላውቀውም ወይ እግዚአብሔር። ይሄ ጭላሹ አተህጉምን ምናምን ታሪክ የሰራው እኮ እንዴት አታውቅም? መቀሌ እንዲያዝ ካረጓቸው ጀነራሎች እኮ አንዱ እኮ ነው። አፉን አይቷል ተመታ። እሱ ነው እንዴ? አዳ አንተ እዚህ ጋር ግን ሌላ ሰው ነው የሚመስለው። እነሱ አንተ ወደ ሀየው ነው ንገረኝ ባልኩ ሰዓት ትነግረኛለህ። አስታውቂያለሽ? እሺ ንገረኝ። ዳዊት እንዴት የጌታቸው ቀኝ እጅ ነው ከበደ ፍቃዱ ይሻል። ሳሚት ዲፍ ተናገረ ያለ ከበደ ፍቃዱ ይሄን ማውን አሉት እኮ ከፊት ቃል ዳዊት ያስቀኛል እኮ አላቆም ብለው ሲጻፋ ቋሉ ትላለ ኖ እዚህ ጋር መልኩ ተቀየረ እንጂ አሁን ከፊት ካሉትማ ሁሉንም እናውቃቸዋለን። ኧረ ተበናታ ታቆም ማንም ሰው ያቆም ከተከታግ ዳዊት እኮ የሞንጀሪኖ ዘመድ ወዲ ከበደን እንዴት አላውቀውም እንዴ? አሁን ከፊቱ ሁሉ ስብሰባ እንኳን እነሱ ሲቀመጡ እንኳን ሞንጀሪኖ ዘመድ ነው። አይታይም በደንብ ምንም ፊቱ ቁልጭ አለ። የበረሃ ፊታቸውን ነው እኮ። እሺ እሺ ማን ይሄ ወጣት አንተ ማን ወንድምህ ነው? ምን ኧረ አይደለም በእናትሽ እኮ ማለት ታዋቂ እኮ ነው። ታዋቂ ይሄ እንተ ይገበር እድልና ይውቅጫና በላና ህዝብ ትግሬ ከይጠሚና አንጋደል ዝበለ ቃል ጃላይፉ በቆሎ ውስጥ ሆኖ ምናምን ሲያወራ አርሚ 22 ያለ ነው። ተከከለ አወቅሹ። ይሄን ስሙን ንገሩኝ እስኪ ካወቃችሁ። ስሙን አይደለም እኔ ልጁንም አላስታወስኩትም። እና ይሄን ሳታውቁ ነው ላሳይ ቪዲዮ የሆነ በቆሎ ውስጥ ሆኖ የሬንጀር ልብስ ለብሶ ተይገበር እድልና ህዝብ ትግራይ ከይጠም ከይስደዝ ኢልና ንጋደል ዘለና ዝብል እዚህ ጋር ግን ፏ ብሏል። በቃ ሰመረ ይባላል። አሁን ፏ ብሏል እኮ ወደ አጋመ ዛላው አሮድ መቃላዩ ወደ አጋመ ይበላል። ዞሮ ዞሮ ትግራይ ነው ወደ መቃላዩ ሊጀምሩ ነው። ወደ መቀለ ወደ አጋመ ሊሉ ነው መከራቸው። እነዚህ ፒተርና የሹ እና መቀሌ ላይ አጋመ እንዴት መኖር አይችልም? ያላልኩ አሁን ትግራይ ነው። እኛ በትግራይ ነው እና ፒተርና የሹ ምን አቀባለ እነስ የሚያቆሷል አላውቀውም። ጀነራል ነው ይሄ። ይሄን የሚያቆስ የለም ፋዘር ነው ባይዘ አረባከ አላውቅም። ለዛ ነው አለ ጀነራሎቹ ስስ ልብ ያላችሁ አላውቅም ነው እስሙ ወደ ማርያም ወደ አሸብር ይላል። የጌቾ ጀለስ አሸብር የጌቾ ጀለስ ነው ወደ አሸብር ጌታቸው ጋር እኮ ተነስቼ ያለው እኮ ፎቶ ኮምፒውተሪ ላይ ረስቼው ስለመጣሁ ኢትዮጵያ ማርያም ጌታቸውን አግኝተው አጣኝ። ማርያም ጌቾማ ፌቨራይት ፍሮይንተሙ ተነስቻለሁ። እስካሁን ፍቅሩ አልወጣም። ፒሲ ላይ ነው ካሳሽ አስልክሻለሁ። ለዛው ገዛ ገርላሴን የተነሳ ነው። ምን ጌታቸው ጋር ተነሳም ታሽ ፋዘር ጋርም ተነስቻለሁ። አባቴ ሶዶኩ አራኔ ሰሙን ጠርቼ ወቅሻ አላውቅም። በስመ አብ ወልድ በይ እኔ በጣም ወደው ፐርሰናሊም ስለማውቀው በደንብ ስለማውቀው በደንብ ነው የምልሽ። ማወቅ ሲባል አንድ ሁለት አይደለም በደንብ ከፋዘር ጋር በጣም ጀለስ ናቸው። የሱ ልጆች እኮ እዚህ ያሉ ታውቃለህ? አራጋታለሁ ሶፊያንም አውቃታለሁ። ቲክታክ ላይ ይኸውልሽ ዘነበ ጻዕዳ ይላል። የሚመጣው ነው በእናትህ ነብሮ ነው ዝም ብለህ ነብሮ ይላል። አቤት ቤት ገብቼ አቤት ቤት ያለው መጽሐፍ እንዴት ናችሁ? ወይዬ እንዴ ያስከፋ ወይ አንድ ጥያቄ አለኝ። አሁን ብዙ ጄኔራሎች ተፈተዋል አይደል? በምን አጋጣሚ ያገኛቸው? የጄኔራል ልጅ ነው እሱን ነው እኔ ማወቅ የፈለኩት። ይኸው በእናትህ ወደ አሸበር ነው። ይኸው
ለምን ይመስላችኋል? ሁል ጊዜ እኮ የሙዴ ፖለቲካ ላይ ጀነራሎቹ መደነቅ አለበት። ጀነራሎቹ ትግራይ አይደለም ጀነራሎቹ ከነዚህ በላይ እኔ አልኩሽ እኮ እውነቱን የሆነ ቀን ታውቂያለሽ፣ ትሰማያለሽ አልኩሽ። እኔ የጀነራል ልጅ አይደለሁ የምን ልጅም አይደለሁ። እኔ ያገኘኋቸው በራሴ መንገድ አለኝ። እኔ የጀነራል ባለፈው ያየሽው ልጅ አለ አይደል? እሱ አባቱ ጀነራል ነው። ጓደኛዬ የኔ ቤስት ፍሬንድ ነው። እሱ ወስዶ ነው ያስነሳኝ። ኦኬ ሶስቱ በመልክ አራተው እመቤቴ እንዴ ማንም ትግራዋ ሄዱ መነሳት እንዴ ማን ቅርብናቸው ሎዛ በምን ተነሳሽ ታዲያ? የጀነራል ልጅ ናት እሷ። ያው የራሷ ነገር ከጌታቸው ጋር ጭምር ጭራሽ እንደ በደውም በከባዱ ሰዓት አይ የራሷ ነገር እኮ አለ። እሷ እኔ ሙሌ ሚዲያ ላይ ያነገረን ባለው እኔ አባቴ ጀነራል አይደለም። እኔ እነዚህ ሰው የሽልማት ሰርቲፊኬት ለኔ ሰጥቶኛል ዶክተር አድሃኖም ውጭ ጉዳይ ሚኒስትር እያለ አይደል? አጎቴ ጀነራሉ ልገር አባቴ አይደለም። ግን በቃ በሰው በቃ እንደዛ ነው። ለዛም ነው በሰው ነው እንጂ አይ ከፋሚሊ ውስጥ ካሉ ችግር ነው። ፋዘሬ ጋር ምንም ግንኙነት የላቸውም። አይ ያው ፋሚሊ ውስጥ ግን አለ እንዳልኩ። ኧረ እኔ ፋሚሊ ውስጥ አጎቴ ስለኮ አጎቴ አይደለም የእናቴ አባቴ እኮ አይደለም። እንደዚህ ሩቅ ዘመድ አለ። አይ ዞሮ በቃ ሙሉ አታስተባብል። የጀነራል ማንም ሰው ሄዶ መነሳት ይችላል። የጀነራል ልጅ ነህ ካላችሁኝ አጽድቁልኝ፣ ተመችቶኛል። አግኝቼ ነው። የማን ይሻላል? የትኛው ጀነራል ይሻላል ታዲያ? እኔ ትግራይ የወድም ቤቴ አንተና እኔ ግን ብዙ ነገራችን ይመሳሰላል። ሞለኪ ጌታቸው አሰፋ እኮ አቦይ ስብሐትን ነው የሚመስለው። ወድም ቤቴ አራሷ አይደለም ጌታቸው አሰፋ ዝም ብለሽ አትተርተሪ። እሱ አይቀርብብህ እንዴ? ምን ሆነሽ እንዴ? እዚህ ትክክለኛ ፎቶ ላይ አለ። እኔ ደግሞ አንዴ ወጣት ልጅ ነበር ጌታቸው አሰፋ ነው ብሎ የሆነ ጊዜ አንዱን ያዝ ነው ብለው የጆ መዲድ ልጅ ነው የጀነራል መዲድ ሁሌ ይጠራዋል እሱን ሰውዬ። ትክክል ሁሌ ይጠራዋል። እኔ ግን አቦይ ስብሐት ነው የምወዳቸው መጀመሪያ ከሁሉም በላይ ደስ የሚል ሰውዬ። በቃ አሳች ነው መጽሐፍ ነው የሚለው። አይ እኔ አሁን ለምሳሌ አድማጫቸው ከወደድኩት ጻድቃንን እወደዋለሁ። ስልጣን ላይ አልነበረም። ለህዝቡ ሲል ከተመቻቸው ህይወት ላይ ወጥቶ መጥቶ ማታገሉ ክብር ይገባዋል። ኩይን አለሽ ኩይና። እኔ እኮ ጀነራል ጻድቃንን በጣም ነበር የምወደው። መፖሰት ያቆምኩት የሆነ ሰው ካወቁ በኋላ ዘጋኝ። መፖሰት ራሱ አልፈልግም። ይገርማችኋል። ተከታትቶ ነው የሚገርመው። አይ እኔ እናንተ አታውቁም። የሚያውቅ ሰው ስላለ እሷን ሊገባት ነው። አንተም አታውቅም። ዝም ብለህ አትበል። ምንም አታውቅም አንቺ። አይደለም ምን ለማለት የበላሽው ምግብ ለአመት በየው ምግብ ነግርሻለሁ። አይደለም ለዛ ነው ባይዘቤ ንገረኝ ምን እንደበላሁ። ምን እየበላሁ ለዛ ላይ ወዳ ሀየለም በመሰለኝና የነገረሽ ለዛ ነው ባይዘቤ። ኧረ ፓስታ ነው ተብሎ አንተ ደግሞ ሩዝ አትበላለሽ። ወዳ ሀየለም ነገርሽ ምን እሳካገው ምን ላይ ነው የሚገናኝ ነገር አይደለም። እሷ እኮ ገብቷታል። እኔ ከታስ አንድ ልጅ ስለማዋሏ ነገር ወዳ ሀየለም ጌታቸው አሰፋ ያለኝ ባይዜ ዝም ብሎ አይደለም የነገራችሁ። የሙሌ እጅና የስለላ መረቡ ከባድ ነው ለማለት ነው። እኔ ፈልጌ አስቴርን ከፈለኳት እኔ አስቴር ቦሪ አገኘታለሁ። እኔ ነገርኩሽ እኮ ሰፈሩ ሰለይ ነው። እኔ ማንንም ሰው ማግኘት ይችላል። ባይዚ አምጣ በኝ፣ የሆነ ሰው ፋይል አምጣ በኝ፣ አመጣልሻለሁ። አሁን የኔን መቼም ታመጣው አትችልም። መቼ አንተ መጀመሪያ ራስህ ያንተን ፋይል ግን አመጣዋለሁ እኔ። አታመጣው እባክህ። ነግሬሃለሁ፣ ባለፈው ጫፍጫፉ ነግሬሃለሁ። አንተ ስለላ ላይ ጎበዝ ከሆንክ አንተ ተጠይቀህ የማይታጣ ነገር ከሌለ ከይቅርታ ጋር ይሄንን ሰውዬ ጭምብሉን ግለጽልን። ፎቶውን አምጣልኝ፣ አድራሻውን አምጣልኝ፣ ለኔ ነገር ይኸውልሽ። ይሄ የተክልዬ ልጅ ነው፣ የተክለ ሃይማኖት ልጅ ነው። ተክለ ሃይማኖት የሱ ፋይል ግን አውቃለሁ። አስቱ እሺ፣ አምስተኛ
ምን አንተ ደግሞ የሱ ፋይል የምትረስከው በፊት ለፊት ይወጣም እንዳንተ ተደብቋል አላ የሱን ፋይል ስትል እንዳለ ማለት ያሳለፈው ህይወት ለምሳሌ ጓደኞቼ ትምህርት ቤት ያልከውን እኮ ነገርኩህ እኮ እስቲ አንዱ ንገረኝ። ነጫጭባ ብላት አስተማሪዋን እኮ ለምን ትነግረዋለህ? ሁሉ ጊዜ አይደል እንደ የምታወራው አስተማሪዋ ነጫጭባ ብላት ምን ስላንተ ማወቅ አይከብድም። አስተማሪ ነጫጭባ ብላት አንድ የፈረንጅ አስተማሪ ነበረች የተማርክበት ትምህርት ቤት እና ነጫጭባ አልካት አይደለ? ከዛ በኋላ ቢሮ ድረስ ነጫጭባ እሷ አታውቅም አማርኛ። ነጫጭባ የሚለውን ነገር ይዛ ሄዳ የት ነው ይቅርታ የጠየቃት? በተማሪዎቹ ፊት ለፊት ይካስገባ። ይሄን ደግሞ ማን ነገረ? ነግሬሃለሁ እኮ አልሰማኝም። ጓደኞችን የት እንደመጣ ሁሉ ነገር አውቃለሁ እና አላክልኝም እኮ ሁሉ ነገር አውቃለሁ። የት አካባቢ እንደነበር እንዴ ሰው ግን ፊቱን ሸፍኖ አታውቀኝም ማለት ነው። አሳይተህ ተረተረት ነው ተረተረት አይ እኔ ነግሬዋለሁ። አይ ያውቃል እሱ ይገናዘሙ ተረት እኮ ነው የምታወራው። ይሄ እኮ የትምህርት ላይፉን ነው የምታውቀው። ከዛ ላይ ያለውን ፈተና ላይፉን ታውቀዋለህ። አረ ወንድም ታወራላችሁ። ይሄ እኮ ተረት እኮ አልኩህ እኮ ተረት በቪዲዮ ጣና ነገረው ብራዘር። ትንሽ ወንድሜ ነው ባይዘ ተረት ነው ወይ የምታውቀው? በቪዲዮ ጣና እስከዛ ያላወቀች ብራዘር እኮ ነው